کوڑا دھمیندے آساوے لوں ݙتی ای بانگ۔ سڄݨاں کوں ٹوری ٻیٹھیاں، میکوں پچھوں لڳا ارمان۔ وے کوڑا دھمیندے آساوے لوں ݙتی ای۔ ہائے، سوہݨا تاں میں ہاں۔ ہائے، اے ہے۔ چاچا، چاچا۔ کیا یا؟ کیا یا؟ چاچا، راݨی بیمار تھی ڳئی ہے۔ او راݨی بیمار تھی ڳئی۔ او میری راݨی، او میری راݨی، ڈاکٹر تے موجلا فون کرو۔ Run. او راݨی سچ بیمار ہے، او میرا ٻچہ، او راݨی بیمار ہے، او میرا پتر، او سچ بیمار ہے، ڈاکٹر تے فون کراں۔ ڈاکٹر آوݨ والی کراں، میری راݨی بیمار ہے، ڈاکٹر، او راݨی پئی آئی، خدا دی قسم، جیڑھا ہے نا، او سر سٹی پئی راݨی مزار ہے۔ آوݨ والی کر۔ او ملا نصیر، میں آندا پیاں، تھوڑا وی جنگل ݙینداں۔ ہک راݨی بیمار تھی، اس میں چیک کر کے نا۔ آیا، آیا، ہݨے 5 منٹاں دی۔ بس پہنچ ڳیا، پہنچ ڳیا، پہنچ ڳیا۔ روک، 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 روک۔ او روکیاں، کرلو مویا تھی، روک ڳیا۔ پچھاں رہا ڳیو، ٻیٹھی راݨی دی پئی۔ کرلو، اے بیگ توں ناپ۔ اپݨے استاد تے چوائی ودیں، شرم نہیں آندا؟ تیں کھٹی کھاوݨی کونی۔ ویندے پیاں نویں نویں ڈاکٹر تے پہلا پہلا کوئی مریض پھتا ہے۔ پتہ نہیں راݨی کون ہوسی، ٹھیک ہے نا، کنی آ دوسی۔ تمیز نال پیش آوݨی، ٹھیک ہے نا؟ جیڑھی میں ڳل آکھوں، ڳل مننی ہے، ٹھیک ہے نا؟ ٹھڳݨا ہے، پتہ سانوں لڳدا کچھ تے نہیں۔ تے کوئی کم سیں پیسے شیسے۔ آرام نال ٹر کے ونڄیے، ڳلماں شلماں کھولی ودیں، چاڑ بٹن شٹن۔ کی آکھدیں، کوئی جہل آئے ودیں؟ نہ سا تے ݙے ویساں۔ تیں توں بغیر میری زندگی ادھی ہے راݨی، تیں توں بغیر میری زندگی ادھی ہے راݨی، تیں توں بغیر میں جی نہ سڳدا راݨی۔ ہائے ہائے، ایہی لڳدا ہے۔ توں اے چاچا عبداللہ؟ اچھا اچھا، آ ڳیا ہوں، تیں ٹینشن گھنݨ دی لوڑ کونی۔ رو شو نہیں ٻچہ، توں چپ کر کھلو، رو نہیں۔ اوکا ٹھیک تھی ویسے، ٹھیک ہے نا؟ پریشان نہیں تھیوݨے۔ ہاں، کے مسئلہ ہی؟ کتھے راݨی؟ مسئلہ اے کہ راݨی ولے دی پئی ہے بیمار، نہ کجھ کھادی نہ پیتی پئی ہے۔ میں کہ او آپ اٹھی کے کم کرے نہ کجھ۔ اوکا بالکل ٹینشن گھنݨ دی لوڑ کونی، راݨی میں 1 منٹ وچ ٹھیک کر ݙیساں۔ بس توں جلدی جلدی نا، توں راݨی دی، توں صبر کر، میں ڳل نہ کریندا پیا۔ توں وی سائیں پراں تھی کھلو۔ اچھا، میں آہدا پیاں، مکا توں ٹینشن نہ گھن، راݨی میں 1 منٹ وچ ٹھیک کر ݙیساں۔ بس ہݨ توں جلدی جلدی نا، مینوں توں راݨی ݙکھوا۔ صبر کر، اے دوائی، صبر کر کھلو۔ ہاں ڈاکٹر، اے توں انہاں ولے دی راݨی پئی ہے۔ ڈاکٹر، اے ݙنگور ہے، کیڑھی شے؟ اے ڈاکٹر ولے دی پئی ہے، لتاں توں محتاج ہے۔ اے راݨی، اے تے راݨی۔ اچھا، اے راݨی ہے۔ ہاں، توں ڈاکٹر ہے، کیڑھی شے؟ سادہ بندہ۔ سجی چنڳی راݨی ہائی۔ شنا پھتے ݙاڈھیاں۔ پتہ نہیں میں آکھم راݨی کیڑھی شے ہوسی۔ چلو، گزارا کرینے آں۔ ہائے میری راݨی۔ ہائے میری راݨی، خیر میرے پتر اوئے، خیر۔ اللہ ہور ݙیسی راݨی۔ او ڈاکٹر ہݨ آیا ٻیٹھا ہے، ٹھیک کر ݙیسی 1 منٹ اچ۔ نہ ترپ۔ او چاچا، میں نہ نکیاں سکیاں ککڑیاں دے علاج نہیں کریندا۔ ہے ککڑی تے توں اس راݨی بݨائی ٻیٹھا ہے۔ واہ جی واہ، میں آکھم پتہ نہیں کیڑھی راݨی ہے۔ میں وݙے ݙنگراں دا تے وݙے بنداں دا علاج کرینا۔ میں وی آئی پی ڈاکٹر آئیں۔ کنیاں میرا شیر۔ ہاں۔ ڈاکٹر، توں ککڑ نہ سمجھ، اے راݨی میری راݨی۔ میں کیا، کیا، کیا علاج؟ میں چھڑا۔ راݨی، راݨی، میں من ڳیا راݨی۔ اے علاج میں کرینا، میں نہ میں تو علاج تو 1 منٹ وچ ٹھیک کر ݙے۔ ہݨ کر علاج، نہیں تو میں ہݨ چھڑا ٹپا کرے نہ کرے۔ پاݨی آ ݙے کلو میں شاور پاݨی۔ ریلیکس، ریلیکس۔ اے، میری بےعزتی کیتی تے ککڑ آ کے۔ نہیں، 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 میرے کول غلطی تھی ڳئی۔ پاݨی پیو۔ نہیں، راݨی نہیں، نہیں، نہیں۔ تساں پاݨی پیو جی، پاݨی دے گلاس پیو، پاݨی۔ پاݨی پیو جی، اوکا ریلیکس تھی کے میں دے علاج کرینا، علاج کرینا۔ ہݨ میں مذاق کرینا پیا ہم۔ اے، میں دیو، میں دیو۔ ہاں، بس۔ میں ہݨے علاج کرینا اس دا۔ کرلو، میݙی سݨ ڳالھ۔ ایندی ککڑ دا کرݨا ہے، او راݨی دا کرݨا ہے علاج۔ ککڑ نہ ساݙے سݨدے ہی تے مریندے ہی۔ ایندی راݨی دا کرݨا ہے علاج۔ اے اپݨی راݨی نال کریندے ٻہوں زیادہ پیار۔ ڈھڳ سارے پیسے گھنساں۔ اساں پہلے تے علاج کہیں دا کیتا ہویا کونی۔ کوئی دوائی اپݨے کول منڈینے آں تے ملݨ والی کرساں۔ کینی نا، پیسہ تے کماوݨا ہے، کمینے آں۔ راݨی نال اے پیار وی ٻہوں کریندا ہے۔ سن پیسے ہی ڈھڳ سارے، کینی نا؟ ٹھیک ہے۔ اے کم کرے نا، دا لینے، وݙا کاوڑدا پیا ہے، اس نال چونا لا کے وینے۔ گھابر نہیں، اوکا ہک منٹ دے چ ٹھیک کر ݙینے آں۔ کرلو، جلدی دی مالش کر ݙے، میں نے ݙکھ دا پتہ لڳ ڳیا اس کیڑھا ݙکھ ہے۔ اے دوائی ݙیہدے پئے ہو؟ اے دوائی میں منگائی ٻاہر دے ملک دی، انہاں راݨیاں واسطے سپیشل طور تے۔ تیں اس دا کم کرݨا ہے، اس دا میں مرض دا پتہ لڳ ڳیا ہے۔ اس دے ہن گردے خراب، گرداں دے وچ پتھری بݨدی پئی ہے، اس دیاں آندراں ہی خراب ہن۔ صبح شام تے ݙوپہریں تیں اس دی مالش کرݨی ہے، ٹھیک ہے؟ ݙو ݙیہاڑاں توں بعد اے بالکل فریش تھی ویسی۔ 1000 دی یاد تے میں 2000 ݙیساں ڈاکٹر، خدا دا ناں اس نوں ٹھیک کر، اے مردی ہے ہݨ۔ توں کا آرام نال ٻہہ، تے اگر توں ہلو ہی نہ، تھاں اپݨا کم شروع کرݨ ݙے، نی ناسا تے مک ݙے۔ اے دادا۔ نہیں، مذاق کریندا، مذاق ہی کرݨ ݙتا کر کہیں ویلے۔ توں کا علاج کرے نا راݨی دا، توں ݙیکھی کرسی۔ ٻہہ آرام نال، اے تاں رکھی آ کے ول ول چا گھنے، توں رکھ چا، علاج کرے نا۔ آ ون کرلو بھائی کیا؟ کرلو، اے ݙیہدا پئیں، اس واسطے اساں سپیشل دوائی بݨائینی ہے۔ اے چاچے نوں تاکہ اے راݨی دی ٹھیک کر کے ݙینی ہے۔ ٹھیک ہے؟ چاچا، اے اپݨی توں نپ دوائی تے صبح شام اس ککڑی دی مالش کر۔ چاچا، ہݨ ساری جیڑھی رقم بݨدی ہے نا، او ہݨ ساں جلدی جلدی توں 2000 روپے ݙے چاچا۔ ڈاکٹر، پیساں دی ڳالھ کونی، میݙی راݨی ٹھیک تھی ونڄے۔ میں تیں جتنے پیسے آکھ میں تیں ݙینا۔ 2000، 2000۔ 2000 ݙیساں، توں راݨی ٹھیک تھی ونڄے، راݨی ٹھیک نہ تھی ونڄے۔ راݨی ٹھیک تھی دی بے چنتا دی۔ ہاں، چل کرلو، ٹھیک ہے وینیا، ترائے ٹائم دی مالش تیں کرݨی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوکے۔ کرلو، 2000 روپیہ کما کے ݙے تے ملݨ والی کار، نکلݨ والی کار، اڄ پہلی ݙیہاڑی لڳ ڳئی ہے۔ تے چنڳی ڈھڳ ساری مال کرلو، موٹر سائیکل کڈھ، جلدی کر۔ مالش کر کر کے ککڑ ٹھیک تھیندی نہیں پئی، پتہ نہیں ڈاکٹر آکھ تاں ڳیا بھائی ݙو ݙیہاڑاں دی مالش کریں تے ݙوجھی ٹھیک تھی ویسی۔ او چاچا، اے کی کرݨ تے لڳا پیا ہیں؟ اے ہمارا ڈاکٹر آیا، آکھی دی مالش کر، اے ٹھیک تھی ویسی۔ او کس قسم the doctor آیا تے کیا آہدا آیا؟ ڈاکٹر آ ڳیا، اس دے گردے کمزور ہن، اس دی ترے ٹائم مالش کرݨی ہے۔ گردے کمزور ہن تے مالش کرݨی ہے۔ اچھا، توں مینوں اے ݙس، ڈاکٹر ہائی کس قسم دا؟ یار، ڈاکٹر شولا ہئی، 2000 روپے گھن ڳیا تے راݨی ٹھیک نہیں پئی تھیندی ہالاں۔ او توں ہی لٹا ڳیا ہیں۔ او تاں بڑا ٹھڳ باز ہیا۔ او تاں پورے محلے لٹی ودا ہے۔ او میرا پتر، ٹھڳے ڳیا، او کہ ٹھڳ تے چڑھ ڳیا، او راݨی ٹھیک نہیں تھیندی، او میرا پتر، راݨی ٹھیک نہیں تھیندی، کہ ٹھڳ تے چڑھ ڳئے، چنڳا ڈاکٹر گھن آ۔